ہر رحیم یار خان دے اندر ذرا منظر دیکھنا، رحیم یار خان کچے دے علاقے چے ویرا جوان پولیس والے ماواں دے پتر نے، جوان پولیس والے ماواں دے جوان پتر نے ویرا کچے دے علاقے چے کل گڈیاں واپس لے کے آ رہے نے تے جناب بارش دا پانی کھڑا ہے، گڈیاں پھس گئیاں، دشمن نے وار کر دیتا ہو، کچے دے ڈاکواں نے حملہ کر دیتا ہو، ویرا جناب 18-20 جوان اللہ پاک کل شہادت دا جام پی کے دنیا تو چلے گئے۔ اب سوال بنتا ہے نبی اللہ سنیے انہاں ماواں نو پتر نہیں لبنے، محکمے نو سپاہی ہور لب جانے، انسپیکٹر ہور لب جانے، لیڈ دے جوان ہور لب جانے، پولیس دے جوان ہور لب جانے، فوج دے کرنل جنرل میجر بارڈر تے شہید ہو رہے نے، انہاں نو جناب اللہ سنیے جناب روز لاشاں دیاں تابوت تے پرچم لا کے سلامی دے کے لوگ جنازہ پڑھ کے دفن کر رہے، فوج دے کیپٹن، فوج دے میجر، فوج دے کرنل شہید ہو رہے نے روز۔ میرا سوال ہے پوری دنیا چے انہاں ماواں نو ایڈے سونے لال نہیں لبنے، انہاں پہناں نو ویر نہیں لبنے، بچیاں نو ماں باپ نہیں لبنے، ایک کڈے سونے جوان نے اپنیاں جوانیاں لٹا کے ملک پاکستان تو اپنے وطن تو جان قربان کر گئے، یہ تنہا واسطے قربان نہیں ہوئے، ملک واسطے قربان۔ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، جڑے اللہ دے رستے چ مارے جان انہاں نو مردہ گمان نہیں کرنا، بل احیاء وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، اے شہید زندہ نے، میرا ایمان ہے پولیس والیاں دی شہادت اسلام دی شہادت ہے، ملک دی خاطر شہادت ہے، انہاں ڈاکواں نے پتہ نہیں کنے گھر لٹنے نے، ہنیاں ڈکیتیاں کرنی ہیں، کنے گواہ کرنے نے، جناب فوج دے بچے جا کے دیکھو ملک واسطے کے پی کے دے علاقے چ بلوچستان دے علاقے چ ویرا افغانستان دے بارڈر تے اج کنے ماواں دے جوان شہید ہو رہے نے، گڈیرا اسماعیل خان دے علاقے چ گڈیاں نو جناب اللہ لاکڑا کلان چرواج دے نے، کنے ماواں دے جوان شہید ہو رہے، یہ تنہا کے لیے نہیں، خدا کا واسطہ ہے پولیس کے خلاف نہ بولا کرو، یہ رینجر کے خلاف، یہ پاک فوج کے خلاف، یہ آرمی چیف نابی اللہ سید آسم منیر صاحب اللہ ان کی عمر میں برکت فرمائے، وہ کہہ رہے تھے یہ لیبیا دیکھو، شام دیکھو، عراق دیکھو، آج ان ملکوں کا حال، غزہ دیکھیں جن ملکوں کے پاس فوج نہیں، پولیس نہیں، فورس نہیں، جو ملک مضبوط نہیں، آج بھیڑ بکریاں بن گیا ان کا ملک، جا کے دیکھیں کاروبار برباد، انگریز کے غلام بن گئے، کفر کے غلام بن گئے، یہود و نصارہ کے غلام بن گئے۔ خدا کی قسم اٹھاتا ہوں آج کتنا جمعہ پڑھنے والے آئے، بتاؤ کروڑ روپیہ بھی دیں ان بچوں کی جان واپس نہیں آئے گی۔ اب کہاں ہیں شہباز شریف صاحب، کہاں ہیں مریم نواز، بتاؤ نا جی ایک نیزہ پھینکنے والوں کو کروڑوں کا اعلان کرنے والوں کہاں ہیں؟ بزنس مین، تمہارا بزنس محفوظ تو پولیس اور فوج کی وجہ سے، تمہاری فیکٹریاں محفوظ پولیس اور فوج کی وجہ سے، تمہارے گھر محفوظ پولیس اور فوج کی وجہ سے، تمہارا برادری محفوظ پولیس اور فوج کی وجہ سے، تمہارے کارخانے محفوظ پولیس اور فوج کی وجہ سے، ملک کی سرحدیں محفوظ پولیس اور فوج کی وجہ سے۔ آج رحیم یار خان لٹ چکا ہے، کچے کے علاقے میں میری پولیس کے جوان لٹ گئے، ماں دنیا میں روتی رہ گئی، بچے یتیم ہو گئے، کہاں ہے مریم نواز؟ اب اعلان کرے کروڑوں روپیہ ان بچوں کے لیے، ان کے لواحقین کے لیے۔ آج وزیر اعظم پاکستان میاں شہباز شریف صاحب کو وہاں پہنچنا چاہیے، مریم نواز صاحبہ کو پہنچنا چاہیے، ہر بزنس مین کو، ہر سوسائٹی کے مالک کو اب یہاں اعلان کرنا چاہیے اتنے کروڑ میں دوں گا۔ یہ بھی قوم کے ہیرو ہیں جنہوں نے لوگوں کو گواہ ہونے سے بچایا، جنہوں نے لوگوں کی فیکٹریوں کو تالے لگنے سے بچایا، اپنی جان قربان کر دے کچے کے علاقے میں، حالانکہ پولیس کو بھی پتہ ہے یہاں ہماری موت ہے، وہ بیٹیاں ڈال کر بلٹ پروف جیکٹیں ڈال کر جاتے ہیں، مگر دشمن نے حملہ کر دیا۔ اب میرا سوال بنتا ہے ان بیوروکریسی کے لوگوں سے کہ اب افسر کیوں نہیں آواز اٹھاتے؟ اب تو سارے پاکستان
पाकिस्तान के ACDC सभी को ऐलान करना चाहिए, हम अपनी पॉकेट से उन यतीम बच्चों को, उन बेवा औरतों को, उन बेसहारा माओं के लिए जो बच्चे की तनख्वाह का इंतज़ार करती हैं, अल्लाह की कसम है ये मुलाजमों की तनख्वाहें मैं इंतज़ार करती हैं, कब मेरे बेटे की तनख्वाह है, मैं घी लेकर आऊँ, मैं आटा लेकर आऊँ। दिल के फफोले जल उठे सीने के दाग से, इस घर को आग लगी घर के चिराग से। कभी फौज ने हड़ताल नहीं की, कभी रेंजर ने हड़ताल नहीं की, कभी पुलिस ने हड़ताल नहीं की। आज ये जितने जुमे में बैठे अपने दिल में दर्द रखो, जितना मर्जी इंसान ना भी बुरा हो, मुझे बताओ जब जान चली जाती है उसने कभी वापस नहीं आना। इन इदारों के बच्चों ने जाने कुर्बान कर दी तुम्हारे मुल्क पे, खुदा के लिए यहूद और नसारा के गोल्ड सिम्थ के प्रोपोगंडों में ना आना, इस मुल्क के लिए इनसे प्यार करना। मैं हुकूमत पाकिस्तान से अपील करता हूँ, मरियम नवाज साहबा जो इस वज़ीर आला है पंजाब की, उनके लिए ये मेरा नाबेला पैगाम है कि आप ऐलान करें इन बच्चों के लिए कि पंजाब हुकूमत इनकी करोड़ों में मदद करे ताकि उनकी नस्ल बैठ के खाए। ये नेज़ा फेंकने वालों पे करोड़ों देने वालों, क्या उसने पाकिस्तान का सिर्फ एक नाम रोशन हो गया कि हमने मुकाबला जीत लिया, इन्होंने तुम्हारा मुल्क महफूज किया, इन्होंने तुम्हारा सूबा महफूज किया, इन्होंने तुम्हारा ज़िला महफूज किया, इन्होंने तुम्हारी तहसील महफूज की। जिनके खून से तुम्हारे ज़िले के लोग सोते हो, तुम्हारे मुल्क के लोग सोते हो, जिनके खून की वजह से पाकिस्तान मजबूत हो, तुम्हारी बुनियादों में शोहदा का खून है। इसलिए मैं पैगाम देता हूँ, अब ये पुलिस वाले जवानों की रहीम यार खां के अंदर ये कच्चे के इलाके में जो हादसा पेश आया है, इनके साथ वही सलूक हो। पूरे मुल्क के बिजनेसमैन उठें और इनसे मोहब्बत करें। मैं जुमला कहूँगा